مساكم الله بالخير جميعا. هذه قصيدة في قبيلة مطير، والله و60,000 نعم فيكم يا مطير، تستاهلون. وانا لما اتكلم على مطير اعني الكلمة، لاني عشت ويا المطران 30 سنة. يعني لما اقول مطير يبقى مطير العز، مطير الشجاعة، مطير الكرامة. والله و60,000 نعم فيكم يا مطير. واسمع القصيد طال عمرك. اقول حمران النواظر مجدهم بالفخر ينجاد، يغطي على شبه الجزيرة ويكسيها. أهل معجزات ثابتة من ثمود وعاد، ثلاث عظيمة صفحة المجد ترويها. والأمجاد كل إخوان جوزة لها جياد، دوشان الجبيلة ويل من هو يعاديها. رواد المغازي يوم مثلهم رواد، على الخيل وجيوش أطوال مغازيها. من مسقط جدون السرايا إلى بغداد، وعلى نجد والصمان هيبة مراعيها. وختام القصيدة الوطن في القلوب بلاد، وعسى الله يعز الدار ويعز حاميها. سلامتكم يا مطير، كف وكف وكف. حمران النواظر نجوم الليل فهود السراج، والله و60,000 نعم فيكم يا مطير.